بازی را باید دادی آخر. تو حیله‌گری کردی زری که اینه خیلی پرتوفتی. من در حیاتم مثل تو بوز یک رو را ندیدم تا حال. چخیل آدمی کلغفص هستی. نه تو چخیل آدمی بیفهم هستی ها؟ خارج که دیسته ها؟ دختر تا خودگاری نمیرم گفتم دیگه دهن در گب و آمد گفتن بگیره ها؟ با کی گفت استادایی تو؟ تو را گفت نه یا سنم و هجری را خودم خاندار میکنم. تو را گوشم نمیکنم. نه یا چل خاندار میکنی؟ اگر ما خودکاری نره زنی تیره چل قبول میکنه ها؟ اگر لازم شود از چمن جدا میشوم او آنها را خاندار میکنم. فهمیدی؟ انا این را یک روی میگویم طلاق میکنم. قادیر واه خانم چمن. زنک جان تو کی را طلاق میکنی ها؟ که میشد مگر زنک جان؟ این آدم یک رو گفت کی؟ و خواستگاری سنم نمی آییم. تو را هم پیشتر آورد گفت کی؟ اگر ما ناییم زنی تو به این هم اجازت نمیدید. بله درست میگوید. اگر اومده دخترمون رو خواستگاری نکنند سنم رو نمیدهم. گپ یک است. اگر تو نی جدا شو. ولی مادر جان آخر تو هم از این یک رویه دست بکش. بس است آخر. مادر جان این گپ هایتان رو یک بار دیگر خلگویت نمی شود؟ پسرم من با تو چند بار گویم که مرا مادر جان نگو اما مادر جان شما مرا پسرم میگویید کو؟ جری تو ای زنه با مادر جان میگویا؟ شیری دادگی من نمیبخشم. اوچه جان شما خطا فهمیدید. وای مادرم است شما اوچم هستید. دیگه در پیش ما گپ نزن. ولی مادر جان شما هجری رو نادرست فهمیدید. مثل فکر کرده تو نیست. سنم آخر تو چرا این زن رو مادر جان میگویی دخترم؟ اما مادر جان بیهوده بسیار هوس نخ چمن. ما هیچ وقت دختر ترق خواستگاری نمیکنیم. تو هم بچه مورا هیچ وقت گرفته نمیتونی. اگر نخواهید خواستگاری نکنید خودم میگیرم. گرفته نمیتونی. میگیرم. گرفته نمیتونی. چه خیل میگیری؟ ما دختر ترق خواستگاری نمیکنیم. اگر نخواهید خواستگاری نکنید من خودم با دستان خودم فرزندانم رو خانه‌دار میکنم. نخیرون زنک زوری میکنی خاندار میکنه. سعدی این زنک چی گفتی سای؟ با فکرم توی میگه آسیا. زنک جان تو جدی هستی؟ اجازت میدی که سنم با هجری خاندار شود؟ بله اجازت میدهم. گرچه دلم با جنگاور میکشد ولی چیکار کنیم ارزو نیو نصیبت رو میکنی. یعنی تنها به خاطر این زن رو مغلوب کردم اجازت میدهم که خاندار شود. اجازت میده زنک جان. آفرین هم خیزمت. کنی دستی مادرت رو بیبوس بینم. یک ثانیه مادر جان. اوچه جان یک طرفیست. بیا بوسه کن پسرم. بعد هجری من مچک میکنم. ای بسیار مقبولم شدی مادر خدا جان دست رو ندهید. آفرین. انا این خیل دوست داشته ها رو جدا نکنید برادران. یک جای شما. هجری اخیر دختر رو به دست آورده. ای چه رنگ همین خانم چمن یک زن می داشتم زور میشید. تو گپ نزن شد تمام سردی هست تمام شد. افرانه که به خواستگاری آمدن میخواهند نامشان را نگیسن. نیمش را گیرم. سعدی اینجا چی گپ شی؟ نه بچه منای دست داده موسیه. قادر گوش کن بسرم چی اومد. میگویم پگاه نامزدی کنیم بعداً توی رو میکنیم زنک جان. ولی این دو نفر رو دعوت نمیکنیم. سعدی شنیدی؟ این زن چی میگه؟ میگه که توی ده دعوت من نمیکنه. این خیلی میشه و در توی بچه خودمون چخیل مون رو دعوت نمیکنن. قادر آخر بسرم یک چیز دیگر اومد. اگر نصیب کرده باشد و ما یگان روز نبیردار شدیم نبیرمون رو به آنها نشان نمیدیم زنک جان. ای زن دیوانه شده است. دیدی؟ نبیرمون هم نشان نمیداد. سعدی شما چی گفتین؟ چل نمیره خودمون مادر نشان نمیدید؟ نشان نمیدیم. چی میگویی؟ نشان نمیدیم. و خواستگاری نامدید باز نبیره میکنید. نشان نمیدیم. شد تمام. دختر تا خواستگاری میکنیم یکی در رنگ نمیجا خواستگاری میکنیم در دیگر جا نفهمیدی؟ با امر خدا و قول پیغمبر دختر تا برای بچه خواستگاری میکنیم. من نمیدیم. خیلی گرفته با نه میبریمش.
میلش میبریمش. آی دخترم رو به این بچه دادم. یا کرسی دیگه دارم تو کارش شده که شد دادم اکنون رفت. صاحب جنگاور الویدو جنگاور. انا اکنون هجری با سنم خاندار می شود. من باشم سیرمی دیوانه را بگیرم. خدایا من تو شکری زیاد بکنم. کنی بیاید آمادگی نامزدی را بیاید. همه از پس کار زود باشد. مادر جان تو پروا مکن، من حاضر آمادگی نامزدی رو میبینم. دعوتنامه ها را چاپ میکنم. خیلی خوب میشه. رفیقان گوش کنید رفیقان، ما از سیرمی دیوانه فراموش کردیم. و خدایی که از دهان یگان تیتون آگاهان این گپ را شنود آمده اینجا هممون رو میپرونه. آقای سعدی اگه سیرمی دیوانه در چی میگه؟ تمام سردارم، شما پروا نکنید، ما حل میکنیم. نه آمادگی رو دیدیم الکه. تمام رحمت. تمام مدیر آثارهای انتقه رو حل کرده است. کلکسیون مخفی انگشترین های دوره های عثمانیان بوده است. 2 ساعت پس در خانه ما میشد. من آنها رو میگیرم. تولینا گفتم که از می دیوانه گیرو به یگان طرفخانه رفتن خوراک شام بخور. دخترها همینجا میستن. در خانه تنها هستیم. فهمیدی؟ خوب بهترین شد. من یک رفته با همسرم تجربه گذرانیم. دم تبگی بدبخت. باز بعدا نگوید که چرا مردک جان از من نپرسیده خسته رفتی. برای گوشم برات. زینب قاشقچه ها رو ندیدی؟ نیافته ایستادن زیر اون میز رو یک ببین. سلام زنک جان، خسته نباشی. من یک کاری دارم، بعداً به خانه میروم. گفتم خبردار کنم. من به تو نگفته بودم که مرا دیگر زنک جان نگو ها؟ شما زنها را فهمیدن در حقیقت مشکل بوده است. گویم هم بلا هستیم، نگویم هم در بلایم. میلش خیر، من رفتم. وای زود میایم، نمیگذارم که مرا یاد کنی. رو گم شب. زنک جان گفت شما کی خانه دار شدید زینب جان؟ چی خیلی خانه داری میلیس؟ تو خوب هستی؟ ولی او زنک جان گفت خبر دهم گفت من با باری دیگر خانه داری ساخته کردم. باری دیگر؟ به این هم به این عادت کرده ایمو. تو پیشتر هم خانه داری ساخته کرده بودی؟ این آدم سرم رو گران کرد و خیر. تو رو زنک جان گفت. حاضر همش رو به تو میفهمونم. میلیس جان، پلیس و عملیاتی مخفی انجام دادن میخوان. مدیری امنیت از من خواست که نقش همسری این آدمی به شرم رو بازی کنم. چی؟ مراد در آخر پدر و مادرم برای خانه‌داری راضی شدن. در حقیقت؟ اوه برادری منه، مبارک شود. زینب جان خانه دور میشویم؟ جانم بسیار خرسند شدم. مبارک شود سنم. تشکری زیاد. خیر، نامزدی کی هست؟ پگاه همه اتون رو به نامزدی همون دعوت میکنیم. زینب فراموش نکن دخترها رو هم تکلیف کن حتما بیاین. البته که میگویم. اینقدر زود شد ها؟ 2 سال شد منتظریم، دیر شده ایستاده است. تو هم راست میگویی هجری. کاری خیر را باید زود انجام دهی. ما حاضر برای آماده کردن دعوتنامه ها میرویم، بعدا و میخوریم. تو بازدید جانم. خیر تو روز بخیر. رفتیم جانم. جنگا هجری، نهایت به آرزویت رسیدی. با ما هم نصیب کن زنک جان. میبوسمت برای کار. ابلهی که من آزاد همین است. استاد چشمتک جوروش فیروز کده کو؟ کی هستین؟ باید نداری استاد؟ همی سر همی آدم از زده بودی کو؟ من این آدم رو چرا زدم؟ استاد باید نداری؟ خیر زده باشیم درست کرده ایم، باز میزنیمش. استاد این دفعه جورایی زور شو ورده، یا آدمای خطرناکن استاد، نزدیک نشو. خاموش باشید. شما چه خیل بچه های ترسونچک بوده اید؟ من چه خیل استاد شما بودم؟ اینها اونقدر هنر ندارن.
آنها را کجا شدند آنها؟ خیر همه استخوان‌های او را شکنه. камол чизе шавад шудан гирад. хуб вале ман ба зубай чӣ мегӯям? ё худоё тавба. باز برمیگردم، باز میآیم. گریختیم بچه ها، گریختیم. باز بیا. خوب شد، خیلی وقت جنگ نکرده بودم. تو چرا با کاری من دخالت میکنی ها؟ یک دقیقه، تو کی هستی؟ آها کمال، سر تو در جایش نیست کو. من کمیسر مراد، همکاری اکاد زبید. خیر کمیسر، تو جنایتکارها رو دستگیر کن. دیگر با کاری من دخالت نکن. ببین هم من اینها رو میزدم. میزدی. نمیبینی مگر هر کدامش استاد هر استیلی ورزش بود. چیکار میکنم استیل آنها رو؟ اگر در آنها ورزش شرق باشد، در ما شپاتی آبدار است. خیر تا بازدید. آخر با تو چی؟ من با او چیزی شود شدن گیرد. ابله. بنفشه همون سیرم دیوانه در کجا باشه؟ سیرم در کجا های؟ در آشخانه است. چی شده است؟ چی هایی که نشید آخی؟ ما هجری را سنم دادیم. چی؟ آقای سعدی تو چی گفته ایستاده؟ ما هجری را به سنم ندادیم، سنم برای هجری گرفتیم. چی؟ داد نزن، سیرم میشنوم. یک دقیقه، سنم رو از اویلش خواستگاری کردید؟ پگه نامزدی دارن، فوتیهشون میکنید. نامزدی؟ دارم داد نزن آخی، سیرم دیوانه میشوم. یک دقیقه، آخر مادر اکم با ارزش رسید. همین خیلی مادر، این بسیار کاری خوب است. دکتر جونی یگون کس نفهمه. تو یک مدت سیرم ده نگو. تو یک مدتی چی؟ بعد دخترم اویسته اوده میگیم. چی خیلی یک مدت؟ به این هم پگو نامزدی بوده است کو؟ پر با گرن کردی تو میفهمی که من دیمونم خیلی نگفتم میزنی. بله. شما در کجا میگردید؟ کرم شوربا آماده کردم. سیرم جون، شوربای ترا بگویی میخریم جانم. حاضر مسجد میرم. بله مسجد. من هم امروز رفتن میخواستم ولی کمی ناراحت هستم، کمی استراحت میکنم. جیانی ما کسل شده است کو. تو رفته خوب که استراحت که امروز هیچ کجا نبرو، فهمیدی؟ چه خیلی یک روز خاله جون 1 ساعت خواب میکنم میخیزم آخیر. سیرم دختر جانه این هفته صاف کوچه نبرو. وای من نکنید. وای دخترم رنگ رود زرد شده. کیم چه خیلی به حال میتوی؟ تو باید استراحت کنی، خواب کنی. برادم بگی برا دخترم، برا بناشه دخترم. بیا مسجد بریم که دیر میمونیم. بیا آقای سعدی، تو دخترم خوب کن. تو خواب کن میلش. رفتید. اینها از من چیزی رو پنهان میکنن. خیر به نزدیکی معلوم میشود. صاحب ایما تمام چیزایی که در این بالای اکران میبینید شما میتوانید مراجعت کنید. خدا نگهبان همه شما. نام خداوند بخشنده و مهربان. محترم جماعت، محبت به پیامبر از روی ایمانداری است. محبت به اویله هم از روی ایمانداری می شود. امروز درباره آدمی که با محبت مادرش و پیامبر معروف است صحبت خواهیم کرد. نام آن کس حضرت ویس قرنی. ویس قرنی در یمن به دنیا آمد. در 4 سالگیش پدرش مرد. حضرت ویس بزرگ شد و به یکتا بودن خداوند ایمان داشت و با این عقیده زندگانی میکرد. بت‌ها را سجده نمیکرد. مردم او را نمیفهمیدند و همیشه مسخره‌اش میکردند. او را تنها یک نفر میفهمید، او هم باشد مادرش. حضرت ویس انسانی مبارکی بود. همیشه در خدمت مادرش بود و برای پیشبرد زندگی جای کار می جست. در آخر تصمیم گرفت که
барои аз таъна ва масхараи бутпарастон дур будан ва бо худованди яктое ки ба ӯ имон дошт дар танҳоӣ мондан роҳи чӯпониро пеша кунад. ҳамин хел дар кӯҳу пушта бекасу танҳо бо худованди худ танҳо мемонд ва ҳамеша дар бораи ягонагии худо ва роҳи ҳақ фикр мекард. вайси қаранӣ дар кӯҳҳои танҳо ба худованд паноҳ бурда уфуқи ақлияшро васеъ кард ва мисли ҳар як пайғамбар дар тафаккур фурӯ мерафт ва мунтазири як муждаи некӯе буд. ва дере нагузашта ҳазрати муҳаммад саллаллоҳу алайҳи ва олиҳи васалламро хабари зуҳураш расид ки мардумро ба дини ҳақ даъват мекунад. ҳазрати вайси қаранӣ ин хабарро шунида ҳеҷ кас ӯро ба дини ислом даъват нокарда исломро ҳамон замон пазируфт ва аз ҷумлаи муъминон шуд. ба модараш бошад калимаи тавҳидро вайс худаш омӯзонид ва модараш ҳам мусалмон шуд. вайси қаранӣ баъд аз мусалмон шуданаш мувофиқи дини ислом зиндагӣ мекард. дилаш пур аз муҳаббати худо ва пайғамбар буд ва ягона орзуяш дидани паёнбари худо буд. бо ин орзуяш саргардон мегашт. вале модараш он замон пир шуда буд. чашмонаш намедид ва пойҳояш кор намекард. вайси қаранӣ дасту пой ба чашми модараш шуда буд. ӯро мехӯронд, мепӯшонд, шуста покиза мекард, яки гуфтаашро ду намекард. кӯдак барӣ нигоҳаш мекард. вайси қаранӣ модарашро танҳо гузошта ба дидани расули худо рафта наметавонист, вале дилаш дар орзуи дидани паёнбари худо бирён гашта буд. рӯзе расид ки дар орзуи дидани паёнбари худо тоқати ҳазрати вайс тоқ шуд. аз модараш иҷозат хост то ба мадина равад. орзуяш танҳо як бор дидани паёнбари худо буд. вале модари пираш ба ин сафар розӣ набуд, чунки ғайр аз ҳазрати вайси қаранӣ дигар касе надошт. модараш бечоравор ба вайс гуфт: агар хоҳӣ рав, аммо маро ба кӣ амонат мегузорӣ? ҳазрати вайси қаранӣ орзуи як маротиба дидани паёнбари худоро низ дар дилаш гӯронд. ба модари пир ва муҳтоҷаш чизе гуфта натавонист, вале орзуи дидор ӯро ҳамеша ранҷ медод ва гирья мекард. худо ва расулашро ҳамеша ёд мекард. муҳтарам ҷамоат, муҳаббати вайс нисбати паёнбарамон ба дараҷае расида буд ки ҷаноби пайғамбарамон баъзан рӯяшро ба тарафи яман мекарду мегуфт: аз тарафи яман шамоли раҳмат ба машома мерасад. ҳазрати вайси қаранӣ ҳоло ба мадина нарафта буд, аммо ҷаноби пайғамбар аз будани ӯ хабардор буд. як рӯз дили вайси қаранӣ барои дидани расули худо он қадар сӯхт ки дигар тоқат накард ва дар назди модари пираш ба зону заду гуфт: модарҷон, дигар тоқате дар ман намонд. илтимос барои дидани паёнбар ба ман иҷозат бидеҳ, модарҷон. модари вайс ки бисёр нотавон шуда буд бо садои хаста ба ӯ гуфт: писарам, ин модари пиратро ба кӣ гузошта меравӣ? вайси қаранӣ гуфт: паёнбарро дида зуд меоям, вақти зиёд намеистам. модари вайси қаранӣ бо ғамгинӣ ханда карда гуфт: писарам, дар он роҳи гарму бехӯрок чӣ хел мусофират мекунӣ? ишқи пайғамбар ақли туро аз сарат гирифтааст. аз ин ҷо ба мадина чанд ҳафтаина роҳ аст. не уштуре дорӣ, не аспе дорӣ ки савораш шавӣ. вайси қаранӣ бо дили пур ҷавоб дод: модар, кофист ки ту иҷозат бидиҳӣ, барои як бор дидани паёнбарамон ба ҳама мушкилӣ тоқат мекунам. модари вайси қаранӣ бо як бечорагӣ ва ночорӣ гуфт: хуб писарам, бирав, аммо як шарте дорам. вақте ки ба мадина расидӣ рост ба хонаи паёнбар меравӣ, дарашро мекӯбӣ. агар ҷаноби пайғамбарамон дар хона набошад, мунтазир нашуда ҳамон замон бармегардӣ. вайс бо хушҳолӣ дасти модарашро бусида ва гуфт: розиам модарҷон. ҳазрати вайс омодагиашро дид ва ба роҳ баромад. рӯзҳо, ҳафтаҳо дар биёбон роҳ мерафт. хасташавиро намедонист. як лаҳза ҳам истироҳат накарда ба роҳаш идома медод. ишқи пайғамбари худо ба дилаш он қадар таъсир карда буд ки гурусна монд, беоб монд. биёбонҳои тафсон буданд, аммо ҳеҷ яке аз ин монеи роҳаш нашуд ва роҳашро давом дод. ҳар чӣ зудтар расули худоро дидан мехост. орзуи дидорбинӣ бо расули худо ҳамеша дилашро ханҷар мезад ва ярадор менамуд. дар ниҳоят рӯзе ба шаҳри мадина расид. хонаи паёнбарро пурсида пайдо кард. дарро бо ҳаяҷон кӯбид. бисёр шод буд ки ҳозир паёнбарро мебинад. аммо паёнбари худо он замон дар хона набуд, ба куҷое сафар карда буд. ба вайси қаранӣ гуфтанд: агар паёнбарро дидан хоҳӣ, бояд то фардо мунтазир шавӣ. аммо ҳазрати вайси қаранӣ амонатдор буд
ваъдае ки ба модараш дода буд нашикаст. ба модараш ваъда дода буд ки агар паёнбарро дар мадина наёбам ҳамон замон ба хона бармегардам. ва ночор ҳазрати вайс ба хонааш баргашт. солҳо ва моҳҳо паси сар шуд. вайс ҳамоно орзу мекард ки дидори расули худоро бубинад. аммо рӯзе ба вайси қаранӣ овозаи аз ин дунё гузаштани паёнбари худо расид. вайси қаранӣ аз гирияи бисьёр аз ҳуш рафт. баъди вафоти паёнбари худо ду саҳобаи паёнбар вайси қараниро ҷустуҷӯ намуданд ва ӯро пайдо карданд. он замон ӯ дар кӯҳ машғули шутурчаронӣ буд. бо ӯ вохӯрданд ва ҷомаи паёнбари худоро ба ӯ доданд ва гуфтанд ки паёнбари худо васият карда буд ки ҷомаашро ба ту бидиҳем. ҳазрати вайс бо садои нолону ларзон гуфт: ман як бандаи оҷиз ва гунаҳгор ҳастам. шояд вайсе ки шумо мекобед каси дигар бошад. фармуданд: не ту ҳастӣ, зеро ки ҷаноби пайғамбар ҳамаи нишонаҳои туро ба мо гуфта буд ва ту ба пуррагӣ мувофиқ ҳастӣ. вайси қаранӣ ҷомаи муборакро ба ҳасрат бӯй кашид ва ҳамон замон аз ҳуш рафт. муҳаббат ба паёнбари худо яке аз пояҳои дин аст. бародарон, агар мо паёнбари худоро аз ҷонамон дида бисёртар дӯст надорем, пас мусалмонии мо комил нест. муҳаббат ба расули худоро аз вайси қаранӣ биомӯзед. вайси қаранӣ баъдан ба лашкари али ибни абу толиб пайваст ва бар зидди муовия ибни абу суфиён ҷангида ба шаҳодат расид. он ҷанг бо номи ҷанги сифин маъруф аст. вайси қаранӣ то охири умраш аз гуфтаи худо ва паёнбараш ҳаргиз дур нашуд ва бандаи мубораке буд. худованди таоло моро мисли вайси қаранӣ соҳиби имони комил ва расули акрамро шафоаташро насибамон кунад иншоаллоҳ. амин. амин. ҳиҷрӣ, ман ҳамаи ин даъватномаҳоро ба ҳама мардуми маҳалламон тақсим мекунам. тамом чӣ хеле ки хоҳӣ, вале ба сайрами девона кордор нашавӣ. силоҳ дорад, боз напаронад туро. сафсата нагӯй ҳиҷрӣ, ман чӣ кор дорам ба вайзан? тамом ин хел бошад. ман инҳоро ба маҳаллаи поён тақсим кунам, бегоҳ во мехӯрем ҷон. хайр. аввал ин даъватномаро ба сайрами девона медиҳам. боҷа қачи ту ягон сурат надорам, бия селфи кунем. ягон мушкил ба инстаграм додем партия. ана салаки ман чикали ҷон. созӣ ёдат кардам. хайр бигӯ сами ҷон, чаро маро саросима даъват кардӣ? чаро мешудаст ҷонам? охир ба ту ваъда дода будам ки ҳадя мекунам. чӣ ҳадяш мекунӣ? ман ҳеҷ хабар надорам ку. бадбахт коре мекунӣ ки арӯси ман ҳама хафа мешавад. албатта ки ман мисли шавкат нестам. масрафҳоямро диққат мекунам. расои як сола маошамро ҷамъ карда барои ту барои ту ангуштарӣ харидам. ай ташаккури зиёд ҷонам, бисёр зебидааст. бисёр зебидааст ҷонам. бале бисёр ангуштарини зебо. ангуштарини ман дар куҷо ҳаст шавкатҷон? ҳозир шавкат дар вазъияти ногувор рафтид. биё аз инҷо меравем. мо меравем. то бози ҷура. ман мерам қайтон. кани ту инҷо биё. ба ту гуфтам ангуштарини ман дар куҷо ҳаст шавкат? ишқам, ман хеле чизои бужитерияро дӯст намедорам. насиб ягон ангуштарини тиллот мегирам ҷон. агар барои он хоҳари содаи ман ангуштарин харанд, ту аз он ангуштарине ки сами харидааст 100 баробар қиматарашро мехарид. 100 баробар? вагарна дигар чеҳрамро намебинӣ. фаҳмидӣ? ман ин хел ангуштарини қиматро якҷо мехарам охи. сами бешараф. сами, чанд сум гирифти ҳаму чалара? шукр ки ба ин рӯзҳо расидам ё раббам. рӯз ба хайр. холаи марьям номзадӣ дорам, биёед. марҳамат. холаи мавҷигул шумо ҳам оед. агар наоед зиқ мешавам. майлаш. амаки мустафо гиред.
نامزدی دارم آید. مبارک شود. مالی امکیه؟ تو بازدید. فهمیدی؟ مایل شکر فهمیدم. این کمکی تو رو چخیل بار میگردانم کمیسر مراد. بعداً بار میگردانی جنگاور. چخیل نباشد زود زود وا میخوری. کی بودنی مرا میدانسته باشد؟ جنگاور چیکار کردی؟ چخیل هستی؟ بسیار خنداور هستی هجری. شوخی کردم برادر. دیگر این کارو نکن. مایل شکر. اگر دونه چرا با من یاری میدهد؟ دیگر تکرار نمیکنم. فهمیدی؟ یگانه سبب آدمی خوب بودن جنگاور شده نمیتواند. خیر میلش، روز بخیر. روز بخیر کمیسر. اکاجانو من نفهمیدم اخیر. اگر سایرم دیوان این وضعیت رو فهمد عاقبتش چی میشه؟ چی میشود؟ کفنهایمون رو آماده میکنیم. یعنی کفنی خالی ها؟ بزرگان میگن که نامشه بگیره گوشه بکش. این من نامشه گرفتم که شما گوشه بکشید. آن آمد خدا نیست. سنم هم اومد. خوب که آمدید. بگیر. اینش باز چی؟ دعوتنامه نامزدیمون. آخر تو هم دیگر از محله ما حساب میشوی. دعوت میکنمت. تو چی گفته ایستاده‌ای؟ بخوان شیرینم بخوان. بتیم درست کن. در نامزدی پسرمون هجری و دخترمون سنم اگر تشریف خود رو آورید برای ما خوشبختی می آورید. نوری دیده توجی سر. این چی است بازم؟ نمیفهمی مگر شیرینم؟ هجری با من خانه‌دار می شود، با تو نه. میمون سنم تو عقلت رو خورده ای؟ در جایی که من باشم هجری با تو خانه‌دار نمی شود. هجری را خداوند به من نوشته است. این را تمام محله باید داند. تو پشه خیره از بین گم شو وگرنه زیر پای میمونی قشلاقی. سایرم چی گفت؟ عشق هجری و سایرمی دیوانه افسانوی است. انیختر گویم نمونوی است. اگر ما رو نفهمیده باشی سالی نوی است. انا این دعوتنامه نامزدی ما است. بگیر سایرم دیوانه این را مخفی نگاه دار. وقتی که ما هممون در نامزدی میرقصیم تو باشی زار زار گریه کن. با قهقه خندیدنت مرا نترسون. از گفته هایت نشدم حیران. این روز خندیدن نوبتی توست. فردا سایرم رو میبینی چهره خندان. دی روز از جرگتول آمدی و چی خیل در دو روز هجریم رو دوست داشته ای. وقتی من تارتی تویم رو میخورم تو لبانت رو میلیس. گل در بالای مرسدس سایرم و هجری با گپش نیست. تو از همون کارتوشکا تازه کنی نمونو با خرشینو با جرگتول را مکن با سایرم بازی که خودت رو شرمنده سازی. از دیوانه میترسیدم با دنیا نمی آمدم. از تیر میترسیدم معزی رو دوست نمی داشتم. گوش کن میمون سنمی ترکیه خوشتومنی من میشود خاله آسیا. ای دیوانه خنک رو با من مشو روبرو. از من به تو توصیه گم شو بیرم رسیه. در توی من و هجری باز نبینمت سایرم. چونان لاتو کوبت میکنم که میکنی ورم. نامی آچت چمن است هجری باشد از من است. لاله روی در چمن انشالله هجری میشود از من. تکرار هم شود باز میگویم نامی آچت چمن است هجری از من بود و با من بود و از من است. تکرار هم شود گل در بالای مرسدس هجری هرگز از تو نیست. گم شو بیرو جرگتال گشتن بگیر به مالو. اگر ظالم سلاح داشته باشد دوست داشته تنها خدا دارد. تو دیوانه این دعوتنامه رو بگیر و پگاه به نامزدی همون بیا. بس کنید. یزده جان این رو آماده بینید. بله هر دوی شما. آخر شما این را چخل با من کرده ده؟ هجری را چخل با این میمون سنم توی بکنید. دخترم ما را جادو کردن. راست میگه محالیم زیر تاثیر جادویم زهری قچی جادو کردن.
اگر اون نامزدی رو ویران نکنم نامم سیرم نباشد. باز شما با اون نامزدی نروید. روز بخیر. سلام جناب مراد. سلام خانم عالم. در نزد دوزنده کمی کاری داشتم، اون رو حل کردم. نقص کردید. با شما زنگ زدنی بودم. معذرت میخوام، امروز وخوریتون رو ویران کردم، شما رو در حالت ناگوار گذاشتم. اصلا شما مرا ببخشید، در نزد شما عیب شد. این خیلی میشود مگر من با خوشحالی زیاد یاردم چی شما میشوم. نه استغفرالله، من آن وقت مجبور شدم که چنین گویم. تکرارا بخشش میپرسم. اینجا محله خانه جناب مجید بوده است، ولی باید اول از یگان کس پرسیم که جناب مراد مجید چه خیلی آدم باشد. بله مردک جون، از همه مهمش بینیم که به همسرش صادق است. این رو باید بینیم. آن جناب مراد مجید نیست مگر؟ خودش در برش بوده یاردمچی اش است. بسیار نازک هستید، ولی من میدونم که باید کاری کنم که خودم رو ببخشم. برای همین به خونه من بیایید، برای شما یک قهوه کنم. هم راحت میکنید، هم دلی من آرام میشود. آخر نمیخواهم این تکلیف زیبایتان را رد کنم. این خیلی باشد، میرویم. خب بیایید میرویم. به فکر من از پسشون باید تعقیب کنیم. به فکر من هم. رفتیم. خدایا. آخر خانم عالم، من بعداً بیایم چون که یک کاری مهمی دارم. نه با یادم آمد. ولی قول دادید آخر، یعنی جناب مراد شما برای خودتون 5 دقیقه جدا نمیکنید؟ خوب این خیلی باشد. مردی بیشتر به زنی زیبایش خیانت میکرده است. باز با یاردمچیش به شما کمک کنم. مصفی میگم که در غربی اومده، میگم که تماشا کنی، اون مسکو سیتی رو تماشا کن، او پایتخت فدراسیون روسیه مسکو رو تماشا کن، پاگا میگم سوچی به پاریس تماشا کنی تا اومده زیقی. آخه زیق ما سبب داره زیقی ما. چه سبب داره؟ حجتان تمام شده، باید که گرانیت بگذارم. آخه همین مشکله. نمیرو را دیدی؟ علم نمیرو در زنگ شرکت مهاجران محیدین دویده قدمی ایتای دومی برای در گرانیت قزاقستان میگذاریم، میوی مسکو در کتگی قدمی گردی. زنگ بزن. اینو میشیده ایکو میشوه. رفتی باز ما با این خیانتکار انگشتری ملکه ویزتی رو دادنی بودیم. ابلا برای ما را فریب دادنش او باید جزا بیند. باورم نمیآید. آخر باز مراد به خانه عالم در اومد. یعنی بعد از این قدر گپ های زیاد حیف بر آنها. مرحمت. تشکر زیاد. سلامت باشید. قهوه بسیار با لذت شده است، دستتان درد را نبیند. نوش جان. تشکر. ای وای، هجوم کردن، با خدا هجوم کردن. چی؟ وای آدم باز به خانه عالم در اومد. بله. زینب با مو چیه؟ چه خیلی با مو چی زوبای؟ یعنی اونها خطری عملیات رو زیاد میکنند. یکی اگر اون دوست ها اونها رو یک جای بینن چی؟ از کجا میبینن؟ از برای خدا زینب. سوحیه سومکا و لیباسی مرا از اونجا بیار. حاضر. زینب خود به دست بگیر جون. ادبشون رو نشان میدهم. بیده. یه رو تونسیا خبر کشوی بدبخت ایده کتاب خونه نمیشوه. زن کلگی اوی خبر کش. توبه. آخر ما چی گناه داریم؟ من نمیفهمم. آنها شرمنده شدند به خدا. رفتیم. کنی یک سیست شرمنده ها. شما چی کار میکنید؟ تو شرم نداری؟ هم خیانت به همسرت میکنی، باز انگشترین ملکه بیزنطی رو میخواهی؟ خانم سومن، جناب رفی، در حقیقت نافهمی کلان شده است. من به زنم خیانت نمیکنم، را بسیار دوست میدارم. جناب مراد شما زن داری؟ عالم حاضر وضعیت بسیار ناگوار است. من به تو بعداً همش رو نقل میکنم. فهمیدی نام من مجید است. مجید این رو ببین، با زنی که خیانتش کرده است دروغ میگه و دختر نمیدونه که جناب مجید عائله دار است.
ки медонад ки чхел ин духтари бечораро бо кадом найрам фириб додааст рафиқ? آخر خانم سومن چرا این خیال میکنید شما؟ من به زنم خیانت نکردم؟ خاموش، دروغگوی افلاس. این دختر کی است؟ خانم عالم یاردمچیم. زینب تو اینها اینجا چیکار میکنند؟ زینب عملیات محو شد. خانم زینب، شوهرتون با شما خیانت میکرده است. با همین زن یاردمچیش هست نمیدونم. خانم سومن، شاید ندونید ولی در حقیقت در اینجا خطاگی کلانی شده است. شوهرم مجید با من اصلا خیانت نمیکند. دخترم، کور هستی؟ این زن رو نمیبینی مگر؟ خانم سومن، این عالم او خواهر من است. خانم سومن. چی؟ چی؟ با قیسنگولش خیانت میکند؟ توف به تو. آخه چخیل ما به این آدم باور کردیم. یک لحظه شما خطا فکر کرده ایستادید. شوهرم مجید همراهی خواهرم عالم یک مشکلاتی عائلوی را محاکمه میکردند. کدام مشکلاتی عائلوی؟ چرا به این آدم نگاه دارید خانم زینب؟ بله در حقیقت. لیکن این آدم کی است؟ شناس میکنم. جناب زبید شوهری خواهرم عالم میباشد. چی؟ جناب زبید و خواهرم عالم در مسئله زندگیشان مشکلات رخ داده است. شوهرم و من برای حل این مسئله ها به اینجا آمدیم. همین خیل بسیار شرمنده شدم جنابی مجید، شرمنده شدم. بله خانم سومن، همین خیل است. ما با مشکلات عائلوی ارج میگذاریم. همین خیل نباجه؟ البته این خیل باشد بگاه خانم عالم و جناب زبید هم با خوراخوری حتما بیایند. البته چه خیلی که شما میخواهید. شد تمام. خیر بگاه در غذاخوری میبینید. تا بازدید. تا بخیر باشد. چی بود؟ با خدا خلاص شدیم. تو اینجا چیکار میکنی ها؟ چرا با اینجا اومدی؟ آخر عملیات رو زیر خطر گذاشتی. ای خانم عالم ببی، لطفاً ما رو ببخشید که شما رو در وضعیتی ناگوار گذاشتیم. شما چی ها میگه جناب زبید؟ آخر من هیچ چیز رو نمیفهمم. ولی من که زنی شما شدم این رو هیچ نفهمیدم. عزیزم تو از جناب زبید دیده خوبترش رو نمیوبی. تمام شد کافیست، بس است. کنی با من فهمونید که اینجا چی گپ است؟ سردار کلکسی انگشترین ها رو به قصر روان کرده است. من رفته اونها رو جا به جا میکنم. تو بدتر بیا. تمام شد همکار، تا بازدید. عروبا این کاری کرده شوخی بود ها؟ نه برادر چیکار کنم در حالتی بد اصلا یاری هم کنی التماس. چی شد؟ چی میخواهی؟ ایمو انگشترینای از شگی. کدام انگشترین؟ انگشترینایی که زبید گفت که من شنیدم یک شب مرا خیر که برادر. در عملیات هستم، دیر ماندم، باید به قصر روم. رو تو کار دارم. برادر ریپا گوش کن. سمی بدبختی بیکلا برای عروسش خریده چلا. عروسی ما دیده این حالا 3-4 روزه داره نولا. برادر التماس یک تک شم چلا رمده بدز بده یک دانش بدز. شوکت انگشترین عثمانیان رو میدوزم اگر دیوانه هستی. شوکت تو خودت رو بسیار دیوانه کرده ای. تو رو دیگر در اینجا نبینم. دف شو. مرا دف شو میگه؟ بدبخت خودش دف میشه و میره. محتاجی تو نیستم کلتکی دست. مورم دزیره میتونیم.
حالا به عذر زیاد که شما را در نصف شب آزار دادیم. اگر جنابی مراد خواهش نمیکرد به اینجا نمی اومدم جنابی زبید. من رنگ رود بیزارم. تشکر خانم عالم. تشکیلات امنیت از شما میnnتدار می شود. تشکر زیاد جنابی مراد. ولی کاش من نقش زنی شما رو میبوزیدم. یعنی با یک دیگرمان بسیار موافق هستیم. با هم میزیبیم. برای باور کردنشون میگویم من. امی عالم ببی راست میگه. همین خیل نیست زینب؟ خیر چی کار میکنیم؟ مادامی که این خیل شد، یعنی امیدوارم که اون دزدها زن و شوهری ساخته بودن شما را نمیفهمند. مقصدم این است، یعنی امیدوارم همین خیل نه؟ انشالله که پای نمیبرد. امیدوارم. آنها هم آمدند. جناب مراد مجید، در حقیقت خانه خیلی زیبا داشته اید. تشکر زیاد جناب رفیع. این شب چقدر زیبا هستید خانم زینب. تشکر زیاد خانم سومان. خانم جان، شما چه خیل هستید؟ مشکلی که بین شما و شوهرتون بود حل شد؟ حل کردیم. همش خوب است همین خیل نه؟ بله ما 100%. اپای خواهر خوب یکدیگر رو میفهمید. همین خیل نه؟ بینتون مشکلی نیست؟ البته ما یکدیگر رو بسیار دوست می‌داریم. بله اپا ما رو بسیار سرزنش میکند. بی‌نهایت زیاد. باور کنید هیچ نگفتنی. دیده ایستاده شوهر جان، اینجا با دو اویله خوشبخت رو خورده ایستاده. چه خیل اویله اتفاق بودن همینطور نه؟ بله زنک جان نمک رو به من دراز کن. مرحمت مردک جان. تشکر خیلی زیاد. قلمفوری مرش را دراز نمی کنی زنک جان؟ خودت بگیر مردک جان. زینب جان نان را دراز نمی کنی؟ از زنت بخواه زبید جان. عالم جان این قانونم نمیتی؟ اپا جان نان رو دراز نمی کنی؟ مردک جان این نان رو با بوجه دراز نمی کنی؟ البته که زنک جان. مرحمت. تشکر زیاد مردک جان. یزنه جان سلامت باشید. مرحمت. تشکر زیاد زنک جان. خواهش میکنم یزنه جان. مردک جان با این کمتروب نمیریزی مردک جان؟ البته زنک جان. من هم آب میخواهم. البته زنک جان. بخ یک تشو بگذاریم. وای بخشش بوجه. چرا ایستاده مردک جان؟ زود بریز. مرحمت زنک جان. تشکر. چند سال شد که آیله داره جناب مجید جان؟ 3. 5. وای یعنی 5 سال است که میشناسیم ولی 3 سال است که خانه‌دار هستیم جناب رفیع. فکری کودک کردن رو دارید؟ بله. نه وای در اصل حاضر در فکرش نیستیم ولی سال آینده در نقشه داریم. بله همین خیلی است. نه از خیلی شناس شده در دانشگاه. وای ما در یک مکتب میخوندیم ولی شناس نبودیم. در دانشگاه شناس شدیم. همین خیلی زنک جان. چه خیلی جفتی با هم موافق. همین خیلی مردک جان. بله زنک جان بله. جناب مراد مجید جان برای این خوراک زیبا با شما یک عالم تشکر. خواهش میکنم جناب. تشکر زیاد. یک چیز رو پرسم کلکس را ما دیده میتوانیم؟ البته بفرمایید. مرحمت. چقدر زیبا. چقدر زیبا. در حقیقت اینها اثرهای خیلی کمی یافتند. بله
مثل آن انگشترین خانم بیزنس نباشد هم هر کدامش پر ارزش است، ولی اگر انگشترین شما را هم گیریم کلکسیای ما کاملا پر می شود. البته اگر راضی باشیم چرا نمیشده است؟ البته چرا نمیشده است. جناب مراد شما پیانینو مینوازید؟ بله کمی مینوازم. ای بدبخت چه دروغ میگوی؟ پیانینو نواخته نمیتونی کو؟ خاموش. برای ما یگون چیز نمینوازید؟ البته مینوازم. عملیات برباد میدی اخیر مراد. ایت بیعقلیه. چیکار کرده ایستاده ای تو؟ آخر تو چی میفهمی پیانینو رو؟ حضور میفهمند که دروغ گفتیم. این موسیقی را برای تو می نوازم زنک جان. جناب مراد مجید، خانم زینب، خواستیم عائله‌تان را از نزدیک شناسیم. خواستم بینم که عائله موافق هستید یا نه. نهایت به خلاصه آمدیم که انگشترین را به شما میفروشیم. پگاه در مکانی که ما موافق میکنیم به شما آن را میفروشیم. آه نهایت. ولی یک شرط داریم جناب مراد مجید. شرط؟ چه شرط؟ بین شما و همسرتون سردی و مسافه رو حس کردیم.
نه چخیل خنکی چخیل مسافه این خیل می شود مگر ببینید ما بسیار خوب هستیم ها زنک جان اینجا همسرتان رو بوسه کنید انگشتری رو با شما میفروشید چی؟ بله زنتان رو بوسه کنید جناب مراد مجید ای جنگلمون شما عیبا نمیدونید اینجا عیبا یا خیر یعنی جوش نیست اینها اپام و یزنم هستند یعنی در پیش ما عیب است پس ما انگشترین رو نمیفروشیم بدبخت سرما ویران کرد بازمو چورتاری موشتاشا میکنم شد تمام اگر خواهید میبوسم تمام میبوسم بوسه کردم راضی شدید این چی بود این بوسه است مگر لطفا زنتان رو خوب بوسه کنید جناب مجید خانم این مگر عیب نیست آخیر شما هم شوهرتان رو بوسه کنید چی؟ من چرا حضور شوهرم رو بوسه میکردم آخیر این خیل باشد کردار نشوید منتظرم جناب مراد مجید بوسه کنید شد تمام میبوسم زنک جان لطفا از جایت خیز مراد لبا تنه رسو که میپرورو من در عملیاتتون توف کردم پلیس خجل کن جنگلمول خب بیرون برای قماچکت کنم بهش بده راه چی کار میکنی باجه خب کن زیناکاری بدبخت ولی من با تو نشان میدیم رهایم کنه چی کار کردی تو همکار انگشترین رو نگرفتیم اینها مگر جای انگشترین رو میگویند چی کار میکردم زینب مچم میکردی من تنها نگاه میکردم همکار تو چی خیلی آدمی بدرشت بوده یا خیر بختیار لو حیقه بچه حیق دولانه برنده شو بچه دست پاش بندین حزیمیون سرش میتروش مخمخه زبای این ماشین پلیس اینجا چیکار میکند؟ آخر خانم تولین من به شما گفته بودم که همکارم دعوت میکنم آمدن خوراک شما رو خوردن و رفتن خدایا توبه درون خانه را بسیار گلگو کردیم نیکی انگشترینو یک دو سه چهار پنج شش هفت نه ده کدامشه بگیرم همش خشوه پوری بد گرفتم ای بای همیش دوره بسم الله ماشا یک طرفیست من رو بپرانم ایست نه پرانت چی میگوی؟ من شوکتون چی میگوی؟ میکشم تو رو یکشتنی باشی بکش آخی جانم من خلاص شوه من به تو نگفته بودم که از انگشترین عثمانی دور باش برادرم تو بگی پیستلت نخواد از سر من تو سلاح مونی عقل داری یک تکش گرفتیم مردی آخی بار دیگر مرا در بلا گرفتار کنی با دستان خودم تو رو با محبس میپرتایم گم شو بدبخت گپ زنی شبین تکبر شده تو بچه میپرانم گم شو میپرانم گم شو اوه شوکت
ثبت مذکور به یوتیوب کانال شهناز میدیا تعلق دارد. این آدم چرا اون موسیقی رو نواخت آخر؟ آه زبید، آه زبید. جنگاور رو فهمیدی؟ نه. با ما دروغ نگوی کلاس. کی بودن جنگاور رو میدانیم ولی از ما پنهان میکنی. تکرارا میپرسم جنگاور کی است؟ این را گفتن نمیتوانم. جنگاور میخواهد که کی بودنش را بدانند. با این باور کنید. به این هم او با شما کار نمی آید. چون که دوست داشته دارد. باوری داری که نمیگویی کی بودن جنگاور رو؟ بله. خوب، اگر به تو زهروشان گوییم چی میگویی؟ در زدم ولی نشنیدی. زینب. در رخت خوبی زینب رسمی کلاس چکار میکند؟ زهرا با این چی رابطه‌ای دارد؟ اگر با ما کی بودن جنگاور رو بگویی 2 سال است که معلوماتی رو از تو پنهان می‌داشتیم میگویم به تو. چی را گفتن میخواهید؟ زهرا شانلی زنده است. این رسم در دست تو چیکار میکند؟ نه، دروغ میگویید. ما هرگز دروغ نمیگوییم کلاس. این رو از همه تو خوبتر میدونی. این چه خیل میشود؟ برای آنه که تو وظیفه رو که ما به تو دادیم خوب اجرا کنی 2 سال زنده بودن زهرا شانلی رو از تو مخفی نگاه داشتیم. چرا با من چنین کردید؟ چرا؟ کلاس اگر با ما کی بودن جنگاور رو بگویی و تو چه خیل به زهرا شانلی رسیدنت رو میگویم.